به کمل؟ چیز کار نی؟ یعنی دونجلک دراییم دیگه، بیشت سخلدگی رو مایه. تو بال جمع نکدی؟ نه. ای موتر رو کو ماشین نه بیچاره؟ امی پور کدا. ماشاءالله. ای موتر رو کو ماشین نه بیچاره؟ امی پور کدا. ماشاءالله. بخیر باری، دیدارا بخیر باشه. بخیر باری، سفر خوش. خداحافظ بچه ما. خدا بخیر ببره شمور بیره. بخیر. دان را سگدم دکتر گرمی مرمی. او از خاطر گرمی آو یخ میخ بلده جا. می‌گیریم از دکان. بلده جا بگیرین خو. دعا کردید بلده کلگی ازمو. مقصد راه خیلی دور درازه. از خاطر که ما مایم خو امیتو پر انرژی، خیلی امیتو خوشخویه. در نظر از من دیگه بدونی، نظر از من 100 درصد امیتو در خوبی و خوشی موری پس میی. چطور مامای؟ سلیم. دوستا، بیم از خاطر که اونجا صدقه آقا را نیمی داد از بیرین. ابای تشکر. به کمل؟ چیز کار نی؟ یعنی دونجلک دراییم دیگه، بیشت سخلدگی رو مایه. تو بال جمع نکدی؟ نه. جمع کو، کوار ایشته. ایشته؟ خیلی علی. این رئیس دور شما بخی ما رو بخی شوکت به. یعنی کامرا. سلام دوستای گرامی، وقتتون بخیر. امیدواریم که جور باشی، لباس جانجوری به تنتون باشه، زندگیشون به خوبی و خوشی پیش بره انشالله. خب دوستای گرامی، گاتی که فعلا قد دوربین خنده ده گودره شیشتن. امی موم یک دفعه یک سفر بی‌بلغه بلده ازمو پیش آمد. امیدواریم که بری بخیر برسی ده جایی که مثلا وقتی کمیل رهی، ده جایی که تنها مو رهی نیسته، سه چهار فامیل رهی دیگه. امی بی‌بلغه شاو مور خبر کده که صبح آماده شین بخیره، پشپه مشپه جمع کن که ده بسیار ده یک جای دور موری دوستا. مقصد ما از این پیش دورترین جای از ما کابل بود که ما رفته دون دیگه. این دفعه شی از کابل خیلی دورتر موری. امیدواریم شما دعا کد بلده ازمو که مو بخیر بری، بخیر پس بایی. دیگه ما خودیم تا دقیقه 90 رم رهی نبودم دیگه. وقتی کمل می زوستو یک رقم رهی شده که مگه مو هم دیر شده مسافرت نرفتیم، مگه باید بر یک چکر بشن. خب ما مگیم آته کمل، مگیم کلگی درو سنجاقوی مایه، ما شما درو اوسو اوسو بری، یعنی که ده دل می سم نمایه. خب به کمل، دوستا از استرالیا آمده، شوق کده، باز افتخار دیده بخشی از مو که شما خل از مو برین، خوبه خدمت برادرا بری. خب دوستای گرامی، اون رقم که آته کمیل گفت، ماما خیلیم از استرالیا کمدد دیگه، میگه بخینیم یک چکر بوری تا او طرفای افغانستان ده یک چکر میشه دیگه. امیدواریم که شما عزیزان ده هر جایی که رهین ده آرزوی خو برسین، باین، و اگر وطن رهید وطن باین دیگه. مو که اوسو رهین، مو بخیر اوسو برین دیگه. ما یک دو دو جوره کالا گرفتم دوستا، مثلا از خودیم چهار جوره، از دیگه دو دو جوره. امی اینی بکسک رفته پر شده دیگه. اینی حالی، اینی هم که بلش بیلم میشه پرتری دیگه. اینی حالا دیگه آته کمیل پر شد. خو اینی حال کامپیوتر مامپیوتر خو نموبری هیچ؟ وی، که تو هسته. چون اور باید ده خد از یا بیلی نه که او میده نشنه. ایره کری خوبه دیگه دوستا، کری خوبه. ده موتر شخصی موری، امی دو موتر موری بخیره، نفرم خیلی زیادی. خوب عزیزا، رفتم یک خوب کشته قیسی خوب شی اوردم که بلده خانی دوستا ببری دیگه. قرود مرود که قدر گشتم پیدا نشد. دیرزه گو خم نزدم چیز قسروی میگه، کل گو ناغیل از ما امسال قسرو گشته دیگه. این جابیم توت دیده که بلده خانی خودی از یا ببرین دیگه. تو خودم توت چی بسیار خوب شد، هم سفید توت هم سیاه توت. این حالا دوستا دیگه باز تا آخر قد از مو باشین که کی کی ها قد از مو است، کی کی موره. مقصد خیلی نفر زیاد رهی شدیم دوستا. امی کمک سهل دفعه جین گرفته که باید ببریم. ما یک گنیش می خدمت بیشید، ما نمورو. دمی تابستانی، دمی گرمی، دمی چله تابستان نباشه، یعنی میری دیگه. یا قدر ده شوق رهی شده. خو یار پس قد از یار بیرو. بیا کمیل جان، تو ایر بگیر که ما باز چیزار خدابیت کمک کنم. کامپیوتر کسته چیزه، باید بلیش فشار نیه ها. تو کالا قدر گرفته باشی خو. ما دیگه اونجا گرم، مثلا ما دم از کالا ششته می‌تونم اونجا، باید کالا به در ببرم. منم شارژر کامپیوتر رو باید بیلیم. بر. ماشاءالله. خاطر اینو که رئیس میده مسافرت، دوستا، متکات مورا در مسافرت یه دو جوره کالا سه والسلام میگه بس بس موره. از خاطر ما به چند جای دیگه، از خاطر دیگه اینا تا دیگه خوش بخش در گرفته، ماشاءالله. چهار جوره، یک از سهیل بچه. از سهیل قسمیه. از من دو جوره است، بس خلاص. دوستان، مثلا دعا کنید بلده از مو، مو بخیر بور پس بایی. سفر دور و دراز. والا تای تو باید خود شوی سونو، اما در ورن من باید گوش کنم. ماما تا فولدر گل شده. پس سهیل لالا؟ چل بودم اونجا انداختین. چی چون کردی لالا؟ امو شما اگر زیاد آدم برو شروع کن. ای موتر رو کو ماشین نه بیچاره؟ امی پور کدا. ماشاءالله. شور نته سلیم مامای. دوستا، کلگی رئیس تو شور نته، حالا پاش، پاش. دوستا، مو از بلو مادی د فیلدر، باز اینجی د تیلو که مادی سعی کدی که خشپش مشپش خیلی غدره. دیگه گرنگبارم موشی، امزو خاطر باز موتر صرف را آوردی. اینه کلگی جمع، کلگی رهیه. موتری مامای مم هم ده اونه. بیخی رهی دی. اونو دیس کول از کی آته کمه؟ از آته سلیمه؟ اون تای گراج. کلگی جمع رهیه. موتر در ناشته قیرو. خب دوستای نازنین، مو آماده رفتنی دیگه انشاءالله. دعا کنید بلده کلگی از مو. مقصد راه خیلی دور درازه. از خاطر که مامایم خوب امیتو پر انرژی، خیلی امیتو خوشخویه. در نظر از من دیگه، بدون نظر از من 100 درصد امیتو در خوبی و خوشی موری پس میی. چطور مامای؟ انشالله. سلام به تمام بیننده های جاغوری نیوز. امید که در هر جای دنیا هستید جور و صحتمند باشید. دوستای عزیز، مو امروز قرار است بری قندهار و تا هرات، از هرات هم قرار تا بامیان. باشید بیننده برنامه جاغوری نیوز باشید تا از ولایت های دیگه ویدیوهایی که می‌گیره شما بیننده باشید. انشاءالله. خب دوستا، مامای ما سال که مایه، خدا رو شکر، مرد مالی سو مبره، نمی‌دونم ده پول دوستی مو برد امروز. این دفعه شی متفاوت تر از هر ساله. این دفعه شی این دیگه تا اون گفت که تا قندهار هرات مبره. مامای دنیزان دان را پختنش نی بخینی. نه نه، ایسی درا هیچ گپی نه، انشالله که بخیر باری پس بایی. و بیننده ها شما هم دعا کید که ما بخیر باری بایی. آره، انشاءالله. سفر دور دراز رسه ولایت. موگه با کل برو خداحافظی کن. کوینه؟ آجای تور کوینه؟ بیا برو خداحافظی کن. بگو ما برم بیخ با کل. خرچه بیده. برو بیخ آجی بابایم خداحافظی کن. آجی بابایم نه، من دشنید نگدیم. آره، بابایم هم تازه برو گفته. یک 500 روپی مر خورده بیدی، من موتگور خرچی بیدیم. بیده 500. 500 بیده جای جان خورده. بابا، خوبی؟ جان سلامت. ما میدیم از طرف تو، خب؟ خیرا بود، ما در خانه پیسه خانه داره من. من نوشگور بیدیم. اینن بابا. چنده؟ هر قدر بود خیر، اما تو بیدیم. من دستش نش، من میدیم از طرف تو. خب؟ کجاش دارم اون نوشا؟ خیال ده پیش چیز بیدی؟ 500 مو گفت، با کل چی؟ ما 500. این او دیگر بیدی. خب، سهیل بیا، با کل تو روپی بیدی. تشکر. دانی رو بیدی. دانیال رم بیدی بابا. این چای بخور، خب؟ کی میده شما را؟ من میدم. آره، از ما. خب. بند بیشین، بند بیشین. خداحافظی کن دیگه، قد باکل خداحافظی کن تو بری. بخیر برید، بخیر برید، دیدارا بخیر بچه. بخیر برید، سفر خوش. خداحافظ بچه. خدا بخیر ببره شمور بیره. بخیر. دان راست که دم دکتر گرمی مرمی. او از خاطر گرمی آو یخ میخ بلدیز جا. می‌گیریم از دکان، می‌گیریم. بلدیز جا بگیرین خو. بیا او طرف خیلی گرمه خو. خصوص دشت باکو خو. نه، نه، می‌گیری، از دکان می‌گیریم. آره. از دکان می‌گیریم. آبه کمل، جورکه تو مشه، باکل ره قد آبه تا نامیلی موریم. بخیر برید، بخیر. سفر خوش. از خاطر زیاد گرمی آبی نخوردن نمی‌تونی دوستان. خیلی تاکید کرد کل گیره. ما یک آبه عریب مایا. پیسه این هوایی بیا. آره. آبه کلان بامیان رفتن، نه؟ آره. آره. خب، خداحافظی کنیم که بری از جای دیگه. پاس بخیر برید، دیدارا بخیر دیگه. خداحافظ دیگه. خداحافظ. علی سفر خوش. بخیر برید و بخیر. انشالله. خداحافظ دیگه. خداحافظ، خداحافظ دیگه. او دان را خیلی احتیاط که گرمی خو کم زوزو. ما آبه کمل. تاب دیره زوزو. خداحافظ دیگه. بخیر بری بای انشالله. ریش لخت شم نی بای؟ بخیر برید. ریش لخت شم نی؟ بخیر برید و بخیر باید. کلی موتر رو بیدی فریدون که موتر رو در گاراج کنه خو. کلی خانمانه در کیه؟ میدیم آبیشن. خب بیدی، بیدی بایره. دیگه موتور هم بای بگی بایره بگو خو فریدون تیلو بایره. اره ده دالیزه. سم دالیز شما کم کن از منیشی. اینی کلی درگاه خوبه؟ اینی. مواظب خو باشین دیگه. بخیر. حاجی حنیف کنم ده. مرو از راه می‌گیرم. دوستا، یک نفر از مو در کدرویه. خوش، بخیر برید، بخیر باید. دکتر مراقب شی باشین خو، دان را که قدر گرمه خو. سلام علیکم. سفر بخیر، سفر خوش. بخیر برید، بخیر باید. بار قدر سلام بگید. علیکم بر سلام، علیکم بر سلام. خب، خداحافظ. فکرشیم طرف بچه ها باشه خو. خب، بسیار خوب حاجی کاکا، بسیار خوب دیگه. سفر خوش، بخیر. مژگان را در موتر از مو بشینید. مژگان، آته سلیم، آبه کمیل پشت سر بشه. بسم الله. پیسه میدن من کم کیر می‌دادم، یک کم امو بهزاد را، فرزاد را. خیر، با کل شد. آته سلیم بشین. آبای خداحافظ. یک سفر دور دراز دیگه، دعا کنید. حاجی صاحب ششته؟ حرکت کنم؟ حرکت کنم؟ دیگه حرکت کن دیگه. دوستا، آبیم از خاطر که اونجا صدقه تاغار را نمی داد از بیرین، آبای تشکر. آقای زیاد اسم. مثلا دان را آبای بای رو آجای هم ده. این. او ارباب تایدستی اورده، بوگی تایدستی باید بگیری. از آجی آجای رم ده دیگه خلاص. باین دیست دین. اون امور پیش که که اون نوسیت هم ده. بیش آته سلیم جان دیگه حرکت هست. آبه کمل جان بر بیشی. آبای جان خداحافظ. آبای موتر رو بگی ده چیز استاد کنه خب؟ آره ده گاراج. آره. کلیش تور دادم نه؟ دوستای نازنین، تا دیدار بعد خدا حافظ. دیگه اینال خدا خبر که ما از کجا بسم قنجقیشن. سلام کلام. بازدید کنم، سلام کنم. آبای خدا حافظ دیگه.